Bonjour mes élèves, voici Hagar Hassan, professeur de français à l'Institut des langues Saf al-Azhari. Aujourd'hui, on va expliquer la première leçon de troisième année primaire sous le titre Les couleurs, al-alwain. Le premier mot, bleu, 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 azra. Blanc, blanc, abiyat. Vert, vert, akhdar. Je répète, les couleurs, al-alwain. Bleu, bleu, blanc, blanc, vert, vert. Rouge, rouge, ahmar, jaune, jaune, asfar, noir, noir, esuit, violet, violet, mauve, marron, marron, ou brun, brun, bunny. طب ايه الاختلاف بين مارون او برون؟ الاثنين معناهم بني، معناهم واحد، لكن استخدامهم مختلف. بيستخدم مارون مع اي شيء. بوصف بقول ان شوميز مارون، قميص بني. طيب برون، برون هنا بستخدمها مع وصف الجسم. اما اقول وجه قمحي او شعر بني بستخدم برون. يبقى في فرق بين مارون وبرون. الفرق في المعنى؟ لا، الفرق في الاستخدام. لما اقول مارون بكون بستخدمها عشان اقول على اي شيء ان هو بني، لكن لما اكون عايزه اوصف اي جزء من الجسد، وشي، بشره، لونه قمحي، بقول برون. شعره بني بقول برون، ما بقولش مارون، لكن الاثنين بمعنى بني. جو ريبيت، فيولي مارون برون، فيولي مارون برون. Pour demander la couleur, on dit, عشان اسال عن لون الحاجه بقول ايه؟ بسال ازاي؟ De quelle couleur plus non. De quelle couleur plus non. باي لون او من اي لون زائد اسم الحاجه اللي انا بسال على لونها. Par exemple, c'est un crayon. عايز اسال على لون الكريون، القلم الرصاص ده، اقول ايه؟ قلت اول حاجه اقول دو كال كولور بلوس نون. طب النون اللي عندي هنا ايه؟ الاسم ايه هو؟ قلم رصاص. قلم رصاص اسمه ايه؟ اسمه ان كريون. قلت ايه؟ دو كال كولور اي لو كريون. دو كال كولور اي لو كريون. اي لون يكون القلم الرصاص؟ طالما في سؤال يبقى اكيد في اجابه. طب ايه الريبونس عندي؟ الريبونس بجاوبه بايه؟ اول ما اشوف دو كال كولور اي لو كريون، اون كومونس بار لو نون، ببدا بالاسم لو كريون، بوي اون مي اي لا كونجيجيزون دو فيرب اتر افيك ايل او ال. ايه هنا بمعنى يكون، بحطها زي ما هي بلوس لا كولور زائد اللون. ازاي؟ اهو لو كريون اي روج، لو كريون اي روج. Je répète une autre fois, pour demander la couleur on dit de quelle couleur plus non. Par exemple, de quelle couleur est le crayon? Je réponds, le crayon est rouge. Exercice, entoure la couleur correcte. Cette image est vert ou rouge? C'est vert. Cette image est marron ou jaune? C'est jaune.
La troisième image est noir ou bleu? Et bleu. La dernière image est blanc ou violet? C'est blanc. À la fin, on résume. Aujourd'hui, on a appris les couleurs. Les couleurs. خدنا النهاردة الألوان. Les couleurs sont rouge, vert, noir, marron, jaune, bleu, blanc. Au revoir et à la prochaine fois, inshallah.